ولدن منفس قدوسن حدا أملاخ نجمروينا كلنا بناي منفس صلوتنا كلنا نصلي هاليلويا كل توي سلسته بسماء بتأكبوا موخا أمس تسمعوا أنا أما أكلكم يبلغ زابير هاليلويا هاليلويا كاب كل خاب سلسته نبلت أبز تأكيدنا لنا هاليلويا نسوع مونغوناي آمين هاليلويا هاليلويا أبزنا يتصلوت منفسن كلنا حدا خفلي خاب متحف قدوس كان ببي السخاء مزمور آمين تنبيت إساياس معراف حمسان سلستني السخاء خمزيبر نازم سكرنا من آمنوا قلتم إكزابير كان من تقهدلو أبكر ميو خم جنفرن كمتي كاب نقود مزريز وز سورن جبجبه ملكعن وكابن أين برون مصر أنا يو زبهجان ناتر إيت أين برون نعوق بسبب دربوين إيو بعال سقاي بعال حمام بحمام اللدوي كمتي أب كدميو قاتهم زغل ببلو سب استوارد إيو نحناون قال قواترنايم بحكي نسو نحمامنا ترو نسقينا أب نفسو تعانو نحنا قنا كمتي توقعن بجزابير كم تقصفن كم تواردن جرنا أقواترنا يو نسو قنا بسري قبلنا غسله بسري أبسانا دما تخدكته نحنا سلام انت خنركب مقطعتي أبو ورده نحناون بسمبراتو حوينا آمين هاليلويا نز خمس قبره انت عينة فوري وز خمس قبر أكلاتو قسلي خسع زوت دم تفتيف كسع زبل كله كسع موس منم عفو هاي كفته خسع مسكال كمستعجسه نحنا انتاي سلزغنا هنا أب كندانا قصلة بسر أبسانا دم ما تخدكته نحنا سلام من تغن ركب هاليلويا مقطعتنا أبو ورد نحناون بسمبراتو حوينا هاليلويا هاليلويا أنتايو قديدك زخولو صغاي أنتايو قديدك زخولو بكرا أنتايو قديدك زخولو فتنا أنتايو قديدك زخولو بكدرا أنتايو قديدك زخولو سقاي أنتايو قديدوكا
زخول مكرا انتايو قديدوكا زخول فتنا انتايو قديدوكا زخول مقدرا أسكريموني مرد أي كوينوس أقريموني أسكريموني مرد أي كوينوس أقريموني أسكريموني مرد أي كوينوس أدانيوني انتايو قديدوكا زخولو صغاي انتايو قديدوكا زخولو مكرا انتايو قديدوكا زخولو فتنا انتايو قديدوكا زخولو مكرا اسكريموني مرد أي كوينوس عداني غني أنا اسكريموني مرد أي كوينوس عداني غني هاليلويا فقرنا يجددوا هاليلويا هاليلويا فقري خمس قدتك فبنتي قناك الكون كبت عمقته حميس كازي ودا سفي كوكانوس درت البوفري عمي وبيغم بحري فغري خمس قددك يقلبي قنايك عالكون عمي وبيغم كتو حميس كازي ودا سفي كوكانوس درت البوفري عمي وضيوخان بحري كل حسبون كستنجنو أتهلبني ناوشتي أمزل أفخ يسوس هو السلام علوه أنت يقديرك زغولو أنت يقديرك عقلي أنت يقدير لوهات زغولو لوهات أنت يقديرك زخولو محرت أنت يقديرك زخولو فغري أنت يقديرك زخولو عقلي أنت يقديرك كوينوس عدانيوني أسكريموني كوينوس أسكريموني
انتايو قديدوكا زخولو فقري انتايو قديدوكا زخولو عقلي انتايو زخولو لوهات انتايو قديدوكا زخولو محرات اسكريمون اسكريموني كوينوس أنا اسكريموني للمرد كوينوس أقربوني أنا اسكريموني للمرد كوينوس أقربوني فورو مدنغي هاللويا لو هاتو سقايو هلو دكيو نعنا خردان لا يكدني هاللويا أنا متاكت عيالك نحاكتي نحولو حمامي أبسقا خاطرك سلام متاك خون اللي كمن اللي نقول ما تحتي وريد نزوفك تقفك غاب الناي هبتا مملاك نسخة تصغك مسكت وتخيلو نغتاك وحاجتي عداغ في الكايوم للغبي كاب كنتاي سوء أبتا مملاك نسخة تساقي كاب مسكت صراحة أنا مسكت حسبكم هاللويا انترتان حاكتي عداي في الكايوس لزيد انتايو قدينك زخولو لوهاي انتايو قدينك زخولو انتايو قدينك زخولو فتنا انتايو قدينك زخولو مدنا انتايو قدينك زخولو سقاي انتايو قدينك زخولو مكرا انتايو قدينك زخولو فتنا انتايو قدينك زخولو مقدرة اسكريمون اسكريموني اي كوينوس عدانيوني اسكريموني اي كوينوس عدانيوني حتزنا برسمي بفرخة أمس قمعي سماي تعالوا تغيروا انتي زفاس دمك أكونني حتى تعطيو من حانا بيسمي ذكب عني محرت سراني تقديتو إنه خبير امسكو ببرخا مقوس تزيح اللاي
ፀሓይ ደሚቁ ብርሃነይ ምስጋነይ ተቐይሩ ንሪኸ ዘይግብኣኒ ምሕረት በኣኻ ረኺበ ልብሰይ ኮይኑ ብብርኻ ببرهانك ببرهان دميق برهاني انت يوجدينك الزهور فقري انت يوجدينك الزهور عقلي انت يوجدينك الزهور روحان انت يوجدينك أسكريموني لمرد أي كوينون أقريموني أسكريموني لمرد أي كوينون أقريموني سكهد إلنا أنت يوبيدك زخول أنت يوبيدك بسري أبنا توصله بسرع بسانا دما تخطكته نحنا سلام انت خنركب مقطعتي نابو ورده نحناون بسمبراتو حاوينا هاليلويا نحناون بسمبراتو حاوينا هاليلويا كبر نعو هاليلويا موغوس نعو هاليلويا نتز تحرد قنشن هاليلويا نتز قبو هاليلويا كبر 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 تقري ميه بآخاها تدني غيه بآخاها وقلتنا زحو عقوس مليئو تساعر فضرخا تاوي كزاكا بولدنا زحو بشتر عقوس تساعره فرخا بفتاوه
قريبايا تدني بيا بفغرها فرخا تدني غني هللويا هللويا ناي مسكلو علاتك حسب كله يقرب هللويا هللويا سكا خبزة الألم نزل ألم بروحي هاليلويا سك خبر متلو هاليلويا نزز تبحر دقنشل سلين سليخو من مسكال زوعله عدانا كله زغفله هاليلويا يقبو سلا زغونه هاليلويا كبر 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 هاليلويا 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 كابي كمزل عالكاني فلتي كابي كمزل عالكاني فلتي تاريخي لويتكا سبقر كاني أبنا كبري بوتا أغميت كاني كابي كم زوتا كاني فمتي كابي كم زلعان كاني فمتي تاريخي لويتكا سبقر كاني أبناي كبري بوتا أغميت كاني هاليلويا كابي كمزل عالكاني فمتي خلو الناس هاليلويا كابي كمزل عالكاني هاليلويا تاريخي لويتكا سبكر كاني أبناي كبري بوتا أمريت كاني سلزي حسابك فقري بحري خافقري قنقا خافقري كل انتنا خافقري فلوي أفكاري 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 أبوناتي فلوي أفكاري فلوي أفكاري يسوسي فلوي أفكاري حسبك فقري باري خافقري فأنت خافقري وانتنا خافقري فلوي أفكاري فلوي أفكاري أبوناتي فلوي أفكاري يسوسي فلوي أفكاري يسوسي فلوي أفكاري أبوناتي فلوي أفكاري فلوي أفكاري أوه كميلي وفقرها أوه كميلي وفقرها فقرها ريو السماء ريو كاب كله يغلط وين راغب أيو نتكفري فلو نتكفري زيادة زيادة لو نتكفري زيادة لو زيادة نتكفري
فلدي أبي كم زلعلكاني فلدي تاريخي لو يتكاتب كركني أبناي كبر بوتا أغمكاني كابي كم زتاكاني فلدي كابي كم زلعلكاني فلدي تاريخي لو يتكاتب كركني أبناي كبر بوتا أغمكاني حسب فقري داري خافقري نبقى خافقري ومتنا خافقري هلو يفكري هلو يفكري أبوناتي هلو يفكري هلو يفكري يسوس هلو يفكري يسوس هلو يفكري أبوناتي هلو يفكري حسبك فغري باري خافري نبقى خافري كنتنا خافري هلو يفكري هلو يفكري أقولتي هلو يفكري ولو يفكري ولو يفكري نخلو حتى فركايو أزبكا كسعمود أمسكا تبجي خليخا قميتن على الموت الحكاية وتي كسعكن بزي يسوع فرخا قد يتكلم نخلو حتى تركايو أزبكا كسبوت أمسكا تبجي خليخا كم نيزن على الموت الحكاية وتي كساكن دزي يسوع ስለዚህ ሐሳብ ካፎሪ ባሪ ካፎሪ ባንታ ካፎሪ ወርድና ካፎሪ هلو يفكري هلو يفكري هلو يفكري هلو يفكري أبوناتي هلو يفكري حسب كافوري باري غافوري كنت غافوري وانتنا غافوري هلو يفكري هلو يفكري يوناتي هلو يفكري يسوسي هلو يفكري هلو يفكري هللويا أفكاري أريخون فتور أريخون فتور كما خاطر وزحالي أريخون فتور أريخون فتور كما خاطر أفكاري أريخون فتور أريخون فتور كما خاطر وزحالي أريخون فتور أريخون فتور حسب كافري
فقري ناتك فقري زيادة زيادة ناتك فقري زيادة لو ناتك فقري كميدي وفقرها كميدي وفقرها فقرها اليوم استمع غير اليوم نعبوني زغلت وين راخي اليوم ناتك فقري كما خازم الانتحالي عرق خفتو كما خازم الافكاري كما خازم الانتحالي حسب كافري باري خافري قنقا خافري كنتنا خافري بلوي أفكاري كل تولد تبتوي خاف ورفع شحاب مريتني عخاف يسوس نعموني فرقا كما يلخف لك باخا كما يلخف لك باخا كل يسوس نعموني فرقا كل تبلت تفتوي خاف هوانا فشحات مريتني عخاف يسوس نعموني فرقا كما يلخف لك باخا يسوس نعموني فرقا يسوس نعموني فرقا كما يلخف لك باخا كما يلخف لك باخا كما خازم لأفكاري عيري خفتو عيري خفتو كما خازم عيري خفتو كما خازم لأفكاري عيري خفتو كما خاكر زحالي عرق خفتو حسب كفقري باري خفقري وانقا خفقري ومتنا خفقري بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري أبنتي حسب كفري باري غافري وانقا غافري ومتنا غافري بلوي أفكاري عطاك ما يقره انتاي كي كوني انتاي كي كوني بس سيزن لخيورن نلامي ماليو عرفة نبر على الخور نعطاك ما يقره انتاي كي كوني
سيزن لخيو قدنا كلمة يوتيكا تنبوسة تنبلو تنزب الأحرار ما أخذلو أتدات حلي أسر سكم تخام سحب عليخو وتيئك بحرها زي قاري السلام أتقول لها يزركب هدي الناس كأي قارئ السلام أتقول لها يزرك يزرك أتقول لها أتقول لها يزرك أتقول لها يزرك أتقول لها أي قارئ السلام أتقول لها يزرك أتقول لها يزرك أتقول لها زي قارئ حليوت أتقول لها يزرك أتقول لها يزرك أتقول لها كما هاجروا زحالي هيريخون فتو هيريخون فتو كما هاجروا زحالي كما هاجروا زفكر هي قارئ حليوت أبتقول نغا يزرك أبتقول نغا يزرك أبتقول نغا زي قارئ خبري أبتقول نغا يزرك أبتقول لها يزرك أبتقول لها الما يوتيك النور ستبلو انزل الأخرى بغازلو أبتزوت أسر سكوتها سسأل الخلود أغير الدريخة أيقار السلام أبتقول لها يزرك أبتقول لها يزرك أبتقول لها أي قارئ حدوس أبتقول لها يزرك أبتقول لها هللويا زخل أفكوني مسكوني انتاي قولي لوني
እንታይ ከሲኢነ ንኹሉ ተሪቱ خودوينا تخلو زخن عفناي مسكونة انتاي قدينوني انتاي كاسينا كم بزغت ريتون نتخانا خانا بنزي مقون نخودوينا نتخن عفناي مسكونة انتاي قدينوني انتاي كاسينا كم ريتون نتخانا خانا بنزي مقون عزازي فترات جالباي تودي حكا انتاي قودي لوني لبي مسحق خوخا عزازي فترات جالباي تودي حكا انتاي قودي لوني لبي مسحق خوخا أربعي منيو وبسحي تكاخا كل مليون لي بنفسي بالسجار نون زحسفون عزيزو بتفلي موا سماياوي خبرو زمنون زحسفور عزيزو سماياوي غبرو تخلو زغن عوضي مسخونة انتاي كسينة غرور تريتون أتغاخنا بمزعي تكيرو نخود دوينا اللو مساي عمانويل اللو مساي عمانويل اللو مساي إلي كونكور اللو مساي نرهني اللو مساي نبرت عني اللو مساي نبرني اللو مساي أي فرهني اللو مساي نغر ميتيو كل ما قدي كم تيزمتوها تعاولوا نفاس تقاني حومه حيان يسوس عايشت مانيو مركما يكتو اتاهي وتاي عوان نزول تسد من يا مركبة يكتو وتاهي وتاي تخلو سخن عبكوني مسكونة انتاي قدينوني انتاي كسينة بزهت وريتو ناتخانا خانا ببزحي تكانو نخود تخلو زغر عبكوني مسكونة
እንታይ ጎዲሉኒ እንታይ ከሲነ ደዊነ አይሰጥምኔ አሎ እንደምሳይ እንህብትዩ ኩሉ መንገደይ እምቲ ዝመጾ ተአውሎ ንፋስ መገኒሖም ዓያን ስም የሱስ እስከማንዩ መርከበይ ከቶ ጌታ ሕይወተይ አማኒው ዘሎ አይትሰጥምንያ ከቶ ጌታ ሕይወተይ አማኒው ዘሎ ዝኽእል ኣብ ቀረይ ምስኮነ እንታይ ጎዲሎኒ እንታይ ከሲነ ብዝፍጥርቱ ናተኸናኸነ እምዚ ዝግሮ ይሁዳ ኣብ ቀረይ ምስኮነ እንታይ ጎዲሎኒ እንታይ ከሲነ ብዝፍጥርቱ ናተኸናኸነ እምዚ ዝግሮ ይሁዳ ኣብቲ ዝልምኖ ዝሓስቦ ዓዚዙ ቤተይ ሰሊምዋ ሰማያዊ ክብሩ ካብቲ ዝልምኖን ዝሓስቦን ዓዚዙ ቤተይ ሰሊምዋ ሰማያዊ ክብሩ ካብቲ ዝልምኖን ዝሓስቦን ዓዚዙ ቤተይ ሰሊምዋ ሰማያዊ ክብሩ ኣብቲ ዝልምኖን ዝሓስቦን ዓዚዙ ቤተይ ሰሊምዋ ሰማያዊ ክብሩ ኣሎ ምሳይ ኣሎ ምሳይ አማኑኤል ኣሎ ምሳይ ኣሎ ምሳይ ኣሎ ምሳይ አማኑኤል ኣሎ ምሳይ ከይነይ አይኮንኩን
كبرنا እግዚአብሔር ይሁን ሃሌሉያ እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኩሉ ክብርና አኻ ይሁን ንኽብርኻ ኢኻ ፈጢርካና ኣብዚ ቦታ ዝተረኸብና ኸ ንስምካ ክንኽብር እዩ እግዚአብሔር ብኩሉ ሓይልና ብምሉእ ልብና ብኩሉ እንትናና እግዚአብሔር ንስኻ በይንኻ ክብር نخبرك أما أكلنا العلي الكاتر እግዚአብሔር كم صندوق علامة كبل وእግዚአብሔር أملاخنا كل خبرنا أخان بكا عدل هيبكانا لوم يابكد ميخا ناخا خنخبر كنا ملخ እግዚአብሔር ጸጋ هيبكانا بحرتك بزي حلنا يمو እግዚአብሔር كبر كلنا أخا يخون زا معلت زيا فليت معلت كبرلنا زا معلت زيا معلت فوسنا تخون زا معلت زيا مدحن كان ريلا معلت تخون زا معلت زيا تصلمات زغنطت الله معلت تخون معلت فوس تخون እግዚአብሔር أملاخنا بفلي مقدي تراخبنا كم تنقالوت معلتات قصيرنا تحلف معلتي أي تخون ملكت نقبر الله معلت تخون لنا بزا معلت زيا እግዚአብሔር يزقبر لي نبل الله معلت تخون እግዚአብሔር أملاخنا وقويتا جزينا كلنا خان بكا بمزمور بوداسي نسمك خان خبر صانحنا حجخا وእግዚአብሔር كابت ذهب كنا ما قيلنا خنهب عشرنان مبانان نايفتا وهي ابنان كنهب قريبنا لنا مو نخلو هي باتنا እግዚአብሔር كم تعم مسوات تقبل له እግዚአብሔር أملاخنا تعرفوا زول جزينا كلنا خبرخا يخون كقلقلنا نزرفدون مزمران እግዚአብሔር أب كدمي خان قربهم ጸጋኻ يعززلهم حيل خان كبر خان قبل اليوم يخون كبيت كان بارخهم علينا بروخات يخونوا تعرفوا زول جزينا كل باخا بروخ يخون لنا بسم يسوع آمين كبرن እግዚአብሔር يخون كل خاتكم من بيت እግዚአብሔር انكو عبد حن مصاكم قصيلنا نبتي አገልግሎትና ክንሐልፊና መጀመሪያ ጊዜ ዝመጻኩም ሰባት እንኳዕ ደሓን መጻኩም ክብለኩም ይደሊ ብዙሓት አጋይሽ ኣለኹምና መስለኒ ምስ ኢዮብ ዘለኻ ጋሻ መንእሰይ ወዲ እግዚአብሔር ይባረካ ሓፍዶ ክትብል ክንሪኤካ ክብርና ኣምላኽ ይኹን እንኳዕ ደሓን መጻካ ክብርና ኣምላኽ ካብዚ ሚነሶታ ዲኻ ጋሻኻ እንኳዕ ደሓን መጻካ كبرنا أملاخ يخون እግዚአብሔር ብዙሓት አጋይሽ ይዝበና ዘሎ ካልእ ጋሻ ንመጀመርያ ግዜ ዝመጽ እቶም አጋይሽ ክንመጽኢና ዝበልኩም አቤሎ ፌቨን እግዚአብሔር ይባረኽ ክብርና አምላኽ ይኹን ማዓሾ ኩልኻትኩም እንኳን ኣብ ቤት እግዚአብሔር በሰላም መጻኩም ክብርን እግዚአብሔር እንኳን ደሓን መጻኩም በልዎም በባጽቦ ጌርኩም እንኳን ደሓን መጻኩም ክብርና አምላኽ ይኹን ካልኦት አጋይሽ ተለኹም እንኳን ደሓን መጻኩም ክብለኩም ይደሊ حدا حاو بزا صقعي قدم محار زلو እንኳን ኣብ ቤት እግዚአብሔር በደሓን መጻካ እብርን እግዚአብሔር ይኹን ኣምላኽ መስገን ቀጽልና ነጥብጥቃኹም ዘሎ ናኻ ኣብ ቤት እግዚአብሔር ብምርኣይ ሕጉስ ኢለለኹ ኢልኩም ጽቡቕ ጌርኩም ሰላም በልዎ ናኻ ኣብ ቤት እግዚአብሔር ብምርኣይ ሕጉስ ኢለ ኣለኹ ንሰብ ኣብ ቤት እግዚአብሔር ካብ ምርካብ ንላዕሊ ዝዓቢ ነገር የለና ብዙሕ ቦታ ክንራኸብ ንኽእል ኢና ኣብ ቤት ኣምላኽ ምርኻብ ግን ተፈልየ እዩ ነቶም ኣጋይሽ ብፍላይ ሰላም በሎ ማሕርን እትብጥቓኻ ዘሎ ሰላም በሎ ጽቡቕ ጌርካ እሺ ክብርን እግዚአብሔር ይኹን ኣብ ዕድሜና እዛ መዓልቲ እዚኣ ዝወሰኸና እግዚአብሔር ክብሪ ንስሙ ኣሜን ባበሉ ክብርና ኣምላኽ በዓልና ንህይወትና ይነብራን ኢና ዘንብረና መን እዩ እግዚአብሔር ይዘንብረና ብጸጉን ብምሕረቱን ኢና ንነብር ዘለና ንበሩ ስለ ዝበለና ንነብር ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ገሊኦም በፍራስ ገሊኦም ብሰረገላታት ገሊኦም ብቕልጽም ስጋ ይእመኑ ንሕና ግና እግዚአብሔር አምላኽና ክንባርኾ ኢና እግዚአብሔር ኢና ንእመን ክብርና ኣምላኽ ይኹን ገለ መተን ባህታታት ምስ በልኩ ናብ ቃል እግዚአብሔር ክንከይድ ኢና ጋሻ ሰላም ዘይበልክዎ እንተሎ እቕሬታ ግበርለይ ዘይረኣኹም ምናልባት ዘለና
ኣገልግሎት ኣብዚ ማርች ናይ ኣጋይሽ ናይ እንኳዕ ደሓን መጻእኩም ግዜ መጽእ ዘሎ ቀዳም ክህልወና እዩ ካብ ሰዓት 5 ጀሚሩ ሳብ ሰዓት 8 ዝጸንሕ ኩልኹም ኣጋይሽና ዝኾንኩም ኣብቲ ቦታ ተረኺብኩም ኣበይ ናይ ቤተ ክርስቲያን መጺእኩም ከም ዘለኹም እምነትና እንታይ ከም ዝኾነ ክትፈልጡ ንሕና ንዓኻትኩም ክንፈልጠኩም ናይ ድራር ግዜ ኣለና ስለዚ ኩላኻትኩም ክትመጹ ብፍላይ ከዓ ናይተን ኩለን ክፍለ ኣገልግሎታት መራሕቲ ዝኾንኩም ኣብቲ እዋንቲ ክትርከቡ ኣገልገልቶም ክፈልጡ ስለ ዘለዎም ተረኺብና እንላለዮም ግዴታ ኣሎና እግዚኣብሔር ይባርኽኩም ማርች 23 መጽእ ዘሎ ሰሙን ማለት እዩ ማርች 29 ዳ ማርች 29 ሕጂ 23 اليوم መዓልቲ ሎሚ ኸዓኒ ኣጋይሽ ኣለውና ዝሓለፈ ቁሩብ መተንባህታ ነጊርና ነርና ብዝበለፀ ብዝያዳ እቲ ኢንፎርሜሽን ንምርዳእ ነዞም ኣሕዋትና ዳሕራይ ምስ ወዳእና ኣብ ታሕቲ ክትውከስዎም ሓደራ ይብል እንታይ እዩ እቲ ትጥቀምዎ እቲ ግዴታ እንታይ ከም ዝኾነ ንምፍላጥ እቶም ኣሕዛብሲ ካብቶም ኣመንቲ ብዛዕባ ህይወቶም ይባላሓቱ ዲሉ ንሕና ኸ ብልሓተኛታት ክንከውን ኣዝዩ ጽቡቕ እዩ ምናልባት ገሊኹም ዘይተረዳእኩም እንታይ ንብል ከም ዘለና ሕቶ ዝኾነኩም ሰባት ክትህልው ትኽእሉ ኢኹም ከምቲ ሓደ ሓደ ዝሰማዕኽዎ ማለት ስለዚ ተወከስዎም መሸጣ ዕዳጋ ገለገለ ንምግባር ኣይኮነን እቲ ሓሳብ እንታይ እዩ ኣቐዲምካ ምሕሳብ ከይኮነ ከሎ ነገርሲ ከምዚ ቦታትና ዝብልዎ ውሕጅ ከይመፀ መገዲ ውሕጅ ፅረግ ዝብልዎ ፅባሕ ንግሆ ዝኾነ ነገር ምስ ኣጋጠመ ተብተብ ከይከውን ዓቕልኻ ፀቢብካ ላዕልን ታሕትን ከይከውን ተዳሊኻ ምጽናሕ ጽቡቕ ስለ ዝኾነ ኢና እቲ ሓሳብ ኣቕሪብናዮ ዘለና ምርጫ ናታትኩም እዩ ፈቲኹም ትገብርዎ ኣይደለኹምን ከዓ ትሓድግዎ ወላ ሓንቲ ፀገም የብሉን ማለት እዩ ልክዕ ኣብዚ ዓዲ ከለናሲ ንፈልጦ ነገር ብዙሕ እዩ ዘሎና እዚ በሪያል ኢንሹራንስ ዝበሃል ለይትን መዓልትን ኣብ ገዛና ደብዳቤ መፀና እዩ እንታይ ማለት እዩ ምስትንባር ቤትካ ማለት እዩ ከይኮነ ከሎ ነገርሲ ኣቐዲምካ ቤትካ ምስትንባር ፅባሕ ንግሆ ገለ ነገር ተኾነስ ከምዚ ኢንሹራንስ ውሕስነት ማለት እዩ እቲ ኣርዑት ናብቲ ዝተርፍ ናብ ውላድ ናብ ቤተሰብ እቲ ኣርዑት ከይወድቕ ንምቕላል ዝግበር ስለ ዝኾነ ብጽቡቕ ዓይኒ ረኣይዎ ርኢኹም መርሚርኩም ከዓ ለባማ ስለ ዝኾንኩም ተዋፅኣኩም ተኾይኑ ገብርዎ ዘይዋፅኣኩም ተኾይኑ ከዓ ተሓድግዎ ምንም ፀገም የብሉን ማለት እዩ ስለዚ ኣብቲ መንፈሳዊ ነገር ዘምፅኦ ለውጢ ወይ መንፈሳዊ ህይወትካ ዘድክም ወይ ሓጢኣት ዝውስኸካ ወይ ገለ ነገር ኣይኮነን ብኸምኡ ነገር ኣይትረኣይዎ ሓደራኹም ብፅቡቕ ነገር ረኣይዎ ጥቕሚ ከም ዘለዎ ረኣይዎ ዘዋፅኣኩም እንተኾይኑ ረኣይዎ ዘይዋፅኣኩም ጥቕሚ ንዓይሲ የብሉን ትብልዎ እንተኾንኩም ከዓ ግዴታ ይብልኩምን ምርጫ ባኻትኩም እዩ ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ዝመጽእ ዘሎ ሰሙን ናይ ጾምን ጸሎትን ግዜ ምዃኑ ኣይትረስዑ ካብ ጽባሕ ጀሚርና ኣብ ጾምን ኣብ ጸሎትን ተጸሚድና ክንቅኒና ስጋዕ ሰንበት ማለት እዩ ሰንበት ብሓንሳእ ምስ መጻእና ድማ ኣብዚ ብሓባር ድራር ጎይታ ክንሰርዕ ኢና ዓርቢ ካብ ሰዓት 6 ፈረቓን ጀሚሩ ክሳብ ሰዓት 9 ዝጸንሕ ናይ ጸሎት ግዜ ኣለና መጺእኩም ኣብቲ ጸሎት ክትካፈሉ ሓደራ ይብል ናይ ማርች ኣብዚ ክውድእ ናይ ኣፕሪል ኣብቲ ዝመጽእ ግዜ ክነግረኩም ግዜ ምእንቲ ክንቆጥብ ካልእ ኣገዳሲ ዝኾነ ግን ኣዚና ክንጽልየሉን ክብደት ወሲድና ክንሪኦን ዘድልየና ካብ መይ 11 ናይ እንግሊዝኛ ፕሮግራም ክንጅምር ኢና ንደቅና ብስርዓት ከምዚ ናይ ስግደት ግዜ ንሕና እንገብሮ ናይ ሰንበት ሙሉእ ብሙሉእ ኳየር ዘለዎ ሰባኺ መራሒ ዘለዎ ናይ እንግሊሽ ፕሮግራም ንደቅና መይ 11 ክንጅምር ኢና ብተዋዓወዐ ኩነታት ኢና ክንገብሮ ክብርን እግዚኣብሔር ይኹን ክብርን እግዚኣብሔር ይኹን ጸሎት ከድልየና እዩ ነዊሕ ግዜ ክንፅበዮ ፀናሕና ክንፅልየሉ ፀናሕና ደቅና ዕድሚኦም ምስ ኣኸለ እቲ ቋንቋ ስለ ዘይሰምዕዎ ኣብ ካልእ ገጾም እናኸዱ ከመይ ጌርና ከነምፆም እናበልና ንሓስብ ነርና
ኣገልገልቲ ኣለውና ጎይታ ዝተንከፎም መንእሰያት ኣለውና ቃል ኣምላኽ ዝመልኦም መንእሰያት ኣለውና መንፈስ ቅዱስ ዝሓደሮም ዝለወጦም መንእሰያት ኣለውና እግዚአብሔር ረዲእና ብዙሕ ነገር ኣብ ማእከልና ዝገበሮ ኣሎ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ታመይ 11 ከመይ ከም ዝኸውን እቲ ፕሮግራም ክነግረኩም ልክዕ ድሕር ሕጂ ከምዚ እንዳ በቃ ቀሲልካ ሰዓት 10 ይጅመር ኢሎምኻ 11 ተርከብኩ ደሓን ዝበሃል እዚ ነገር እዚ ክውዳ እዩ ማለት እዩ ሰዓት 10 ይጅመር 10 am ጀሚርና ክሳዕ 11 worship 11 ጀሚርና ቃል ኣምላኽን ጸሎትን ጌርና by 12 ክንውዲና ድሕሪ ንሳቶም ከኣትው እዮም ቶም መንእሰያት ፋዱስ ምስ ወዳእና እዮም ዝኣትው ፋዱስን ፈረቓን ኣገልግሎቶም ክጅምሩ እዮም ክሳዕ 2 ፈረቓን ከዓ worship ጸሎት ክገብሩ እዮም ከምታ ንሕና ንገብራ ስለዚ ካብ 11 ጀሚርና ወለቕ ዘለቕ የለን ማለት እዩ ብሰዓትካ መጺካ ብሰዓትካ ትወጽእ ተደንጊኻ ተርፈካ የለኻን ኣይረኸብካየን ማለት እዩ ስለዚ ልክዕ 10 ኢልና ናይ ሓበሻ እናገበርና እናጎተትና እያ መዘምራን እግዚአብሔር ይባረኽኩም ብሰዓቶም ጀሚሮም ብሰዓቶም እዮም ዝውድኡ መዘምራን ተኻልእ ግን maybe ገሌና እቲ መዝሙሩን ኣይግደሰሉን ኢና መስለኒ ኣካል ኩሉ ኣገልግሎት እዩ to worship ካፍታ ተጀመረት ሰዓታት ትውዳእ ሰዓት 2 ሰዓት ተጸሚምና እግዚአብሔር ኣምላኽና ከነገልግሎ ካብኻ በረኻት ክንቅበል ይግባና be serious ሰዓት 10 ክንጅምር ኢና በኣና ወገን በገልገልቲ 10 ጀሚርና 12 ክንውዲእና ደቅና ምእንቲ ክርብሑ ኩላትና ኸ ነዚ ነገር እዚ ስርሐይ ኢልና ተዓቲቕና ንሓዞ 10 ክኸውን ከሎ ኣብዚኣ ንረኸብ ዝተወደአት ከዓ ሰላም ሰላም ክንበሃል ግዜ ቀልጢፍና ታሕቲ ንወርድ ደቅና ኣትዮም ከዓ ኣገልግሎቶም ይገብሩ ስለዚ መኽሰብ ኣሎ እንደቅና እውን ብዙሕ ጾር ኣሎና ብዙሕ ሓሳብ ኣሎና እናጸለና ኣሎም ኢንከረጅና ገበርናዮም ክመፁ ናይ እንግሊሽ ፕሮግራም ስለዚ የለይ ንኸይድን ኢና ዝብልኹም ደቅኹም መንእሰያት ኤክስኪውዝ የለን ሕጂ ምፁ ኣሎ ፕሮግራም ኢልና ከነተባብዖም ክመፁ እግዚአብሔር ከዓ ግብሩ ክገብር እቲ እምነት ጀነሬሽናል እዩ ወሎዶ እዩ እግዚአብሔር ወሎዶ ሰማይን ምድርን እግዚአብሔር ብወሎዶ እዩ ዝኸይድ ቃል ኣምላኽ መጽሓፍ ቅዱስ ከነንብብ ከለና መጽሓፍ ቅዱስ መጽሓፍ ወሎዶ እዩ ኣዳም ሴት ኖህ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ይሁዳ ዳዊት ኢየሱስ ክርስቶስ ጎይታና እናበለይ መጽሓፍ ወሎዶ እዩ መጽሓፍ ቅዱስ ስለዚ ንሕና ኻኒ ኣባና ዝውዳእ ዘይኮነቲ እምነት ኣብ ደቅና ክሓልፍ ሒዞሞ ክኸዱ ይግባእ እዩ ማለት እዩ እዚ ኸዓ ናይ ምድራዊ ነገር ኣይኮነን ናይ ሰማያዊ ነገር እዩ ናይ ዘላለም ነገር ኢና ንዛረብ ዘለና ናይ ግዝያዊ ነገር ኣይኮነን ዘላለማዊ ነገር ስለ ዝኾነ ተዓጢቕና ክንሕዞ ይግባእና እዩ ብዛዕባ ደቅና ተዓጢቕና ብዛዕባ ሰከንድ ጀነሬሽን ተዓጢቕና ዝከኣለና ዘበለ ኩሉ ክንገብር እንፅዕር ሓላፍነት ኣሎና እዚኣ ኣብ ልብኩም ሓዝዋ ዝያዳ ኩሉ ከዓ ኣብ ናይ ጸሎት መዝገብኩም መዝግብዋ ጸልዩሎም ደቅና ጸልዩ እዚ ፕሮግራም እዚ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ንጸልየሉ ንኣናሲ ረብሓና ደቅና ብጎይታ ተመፁ ኣብ ቤት ኣምላኽ ተተኸሉ ሉዝ ተጌርናዮም ሰብሲ ንብዙሓት ረቢሑ ንርእሱ እንተጥፈስ እንታይ ዋጋ ኣለዎ ኣዝዩ ዘጉየካ ከዓ ናይ ውላድ ምጥፋእ ሕዝነካ እዩ ንብዙሓት በረኸት ክትከውን ትኽእል ኢኻ ኣብ ውላድካ ምስ መጽኣካ ግን ኣዝዩ ዝስማዓካ ነገር ኣሎ ስለዚ እናጸለና ዝግባአና ዘበለ ኩሉ ክንገብር እግዚአብሔር ይደግፈና ክብርና ኣምላኽ ይኹን ተሪፉ ዘሎ ናብ ቃል ኣምላኽ ክንከይዲና ቃል እግዚአብሔር ክንመሃር ኢና ሎመዓልቲ መልእኽተኛ ኮይኑ ዘገልግለና ሓውና ዮሴፍ ማናይ እዚ ቦታ እዚ ዮሴፍ ማናን መንፈስ ቅዱስን ክሓድጎ እዩ ሰላም ጎይታ ይባረክ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ አሜን እታ ሰዓት ከባይ ዲያ ክጅምር ፋዱስ ክውድእ ይኽብለኒ ኢለ ክፈርፀኒ ካብሎም ክንጅምር ኣደ ፓስተር ኢየሱስ ጎይታ እዩ አሜን ከመይ ቆኒኹም ብህይወት ኣንቢሩ እግዚአብሔር ሓልዩ ጠጠው ዘበለና ስሙ ብሩኽ ይኹን አሜን እስኪ ኤርምያስ ሓወይ መዝሙር 91 ገብረለይ ኻሞ ኩላሃና ካብ ዘለናያ ተሲእና ነዛ መዝሙር ኣንቢብና ነቲ ሎም መዓልቲ ዝወሃበና ቃል ድማ ኣንቢብና ቃል እግዚአብሔር ክንጅምር ኢና ኢየሱስ ጎይታ እዩ ኢሳያስ 91
سوري مزمور قريتها مزمور 9 هانك بليه سياس زي له سياس جنس إلى سلرهم كي كلها هنا عويل ناجن يعرينا حر دام ببنا يا وتيادو مزمور 9 حدن مبزحتنا نفلت أينا نتيارو وتيالفت أوكي مصحف قدسنا ولا نحاس كلها أنا جن دليل له نفسه كفنا دمس قوس همزة له ويتاي بار عويلنا ويتاي بار آمين أبصقعي اتلعل زحدر نجزابير صقعين عردين زو كولو أملاخي يبلو الله كم تصادي هداناي كابزة طفيفيرا كناقفك إمو بقل قلو كوغل ببكا أبتعت أخنا في المامة صقعي كتركبيها حاقو والتان صقعن إيو كاب سنبال ليتي كاب أي تفرهنيها ها آمين كويتاي تاي نسخاس معوي الكا خامو نزل سمت أجعيس قبل كايو كيد زبل آخر خبر كان سقايونا بدكان كاي قربنيو أب كل ما قدخا كحلوخا نملا أخت غزل كايمو اقرخا بإمن خيت عنك أفسي قبل على دوام كسرها أيام قبل علان بسان تمنن كيد شرنان بسان قبلن كترجز إخا أطبيقو سلزف كرني كناقفو نسمي سلز فلتو خول علوية كتصوع عني أنون كمل سلو بسبب مسكون كناقفون كخبرونية نوح عدم خزقبو مدحانيون كريو إيه يبن آمين يسوس قويتاي إذن عنا التوابق علي أبصقعي اتلول زحدر أبصلال اتقلو زخل ينبر نجزابير صقعين عردين زو كلو أملاخين إيو آمين كم زيل كا خبيت كا توصل لها كم زيل كان سرحها خد كيد كلها كم زيل كحد نجر كتجبر نرخ أب سمعت لو تيزمت سحواتي أبصقعي اتلول زحدر ويتاي بارك حلاوينان دقافينان أسي يوس قويتاي أماركوس عسرته تعرف سيكون نفترض سيكون كيدنا هذا من السيب لأن قال أملاك كزارب كله نبغي تامسي هير ممهر من قص أملاك ورسي أنت خجبر بلو إبلنا ويتاني أسكتنا من تايخ هير تبلني هذا هير زابي هير يلوسي من قص أملاك نقطعات تلا تعسرت تزادات جبر السرما يلو شدش تخابتن عسرت ينقرو ويتاني أسكتوس تمن السيد ما السنسي جنا كابن سنتي حيزه تاجرينه يجبرني مسولس قويتاد ما تمتابلوس فتوى يبلنا السبز يجبرين يربو بحجز خيزين يرجن حدا نجار زحازو سلز نبر بأرسيلو كل نبرت كاشيتك نعم صعبني إلو تقول عاجن أي فتوان قصر ما تسأل متى يبلنا كل حيلون كل لبون يجبر سجديو أي سرقنيو أي زمنيو نبون الدين يخبريو كل نجار يجبريو جن أمن تاي تتحيز نيرو أبتا كورد غنت حزات توزل لاقويتا كل حد كان أصعبني بالنبرة العالم زي أجن تايز غني نيرو بسات أما تتحدث سبي نيرو كوريد ما قري فوق خد يبلن شو قويتانا يسكت ستايلو هابتام بطريقة نظام نسي من قصة أملاخ نخور سسي أزي شجري الوم هوريت قاعد دحري ويلا ياك بعرب بيخسر أنت خون يوم ده نهبتام أتكسب جميرة ميلو شعور ما همرشن ما هبتام كابز دحنسي ها جمل بعين مرفي حاش مسلس دقرده خاش أنت خوينهم قريمهم من داي خدحن إلهم يسوس تمتابيلو نسب زي كالوس ناملاخ يكالو يلوم حج تادلي هذا اللي خنا طب زي عسران شمنتن لقاس عسرتن تايلو وشعو بيتروس كل حديقنا
سعبنا كايلو يحواتي نكرستوس كنسعبنتاين حديقنا انتي حديقنا قلنا زموت حديقنا هنكون نخلينا تصبق قلنا سرق حديقنا هنكون نخلينا قلنا مستنشقارا مستي حديقنا هنكوننا انتي ناقن حديقنا نعوه نسعرسي انتي حديقنا بيتروس تايبل كله حديقنا نعخان سعبك كان بدحري لما تتفلتوا يخم ابزام الدرزيا ها ميت خعبت يلو هابتام كتكوني غاي ولن هابتام كونكا حقوس كتكون جارنت بهال نجر يلن يسوس حسكاي حقوس يسوس قويتاي اب السماي دما ناي زلالم هيوت يلو مبار لوميس انتي حيزنا انتي قريفنا اين نصعبو زلنا نقويت تقريفنا سكن حسب وشتنا تقريفك كل حديقنا نسعبك لنا مربوبهم حديقهم دما تايبلنا سعبو نبوهم نتاجلبان قريفهم دما تايقبرو دق زبديوس سعبو يبلنا حدقنا يو نجر دك اسكان ساعات قريف كان ابزخت مسخ لك الطيفك كده نجر تحدق على خمال يسوس قويتاي نفتر اسنا ور نغيد تا ساعات يخيت اغلن فارس قويتاي بارك دانيال كانوا وصينا نايلوم معلت مهرنا استخالق الطيفه حصر زبالك قبرو خفتني ابي سي دانيال معرف كلته كلها انا وصينا امو كان نببينا خاو شعو كف كن بلينا كلها هاليلويا ارستنا لو معلتي صلوت صادق بقبره بزح تسلطيا امين انت هازبل دلخو صلوت صادق سي بقبراس بزح ነገር እንታይ ትገብርያ ተሰልጥያ ኣብዚ መንእሰያት ካብ ምድሪ ይሁዳ ሙርኮ ኮይኖም ናብ ምድሪ ስደት ናብ ባቢሎን ዝኸዱ ናይ ኣምላኽ ጀጋኑ ብጸሎቶም ነገራት ቅየር ከሎ እቲ ዝነበርዎ ምድሪ ሃገር ከይተረፈ ነገስታት ቅየሩ ከሎ ክንሪኢና ማለት እዩ ኣብ ዘበና ድማ እግዚአብሔር ከም ክገብር ብክርስቶስ ኢየሱስ ንዓና መሰልን ዕድልን ሂብና እዩ ዘሎ ኢየሱስ ጎይታ እዩ እዚ ቃል ዝኸነን ብወይና ንኺድ ካብ ፍቅዲ ሓደ ንውሕ ዝበለ ስጋዕ 23 ዘሎ ከነንብቤ ብጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ነብኹናኖጾር ኣብ ተኻለይት ዓመቱ መንግስት ሕልም ሓለመ መንፈሱ ከዓ ተሃወኸ ድቃሱ ድማ ካብኡ በረረ ሽዑት ንጉስ ንፈለጥትን ጠቢባን ጠንቆልትን ከለዳውያን ንንጉስ ሕልም ክነግርዎ ኢሉ ክጽዕዎም ኣዘዘ ንሳቶም ከዓ መጹ ኣብ ቅድሚ እቲ ንጉስ እውን ቆሙ እቲ ንጉስ ድማ ሕልሚ ሓሊመስ ነቲ ሕልሚ ክፈልጥ መንፈሰይ ተሃዊኹ ኣሎ በሎም ሽዑቶም ከለዳውያን ንንጉስ ባራማይስጥ ኦ ንጉስ ንዘላለም ህያው ኩን ንባሮትካ ሕልምኻ ንገረና ንሕና እውን ትርጉሙ ክንነግረካ ኢና በልዎ እቲ ንጉስ ከዓ ነቶም ከለዳውያን እቲ ነገር ረሲዕየ ነቲ ሕልምን ትርጉምን እንተ ዘይፍሊጥኩምኒ ንስኻትኩም ክትስየፉ ኣባይትኩም ድማ ምድርባይ ጉሓፍ ክኸውን እዩ ነቲ ሕልምን ትርጉምን እንተ ነጊርኩም ንግና ህያብን ውህበትን ዓብይ ክብረትን ክበኩም እየ እሞ በኣርከስ ነቲ ሕልምኹም ንጎርኒ ኢሉ መለሰሎም ንሳቶም ድማ ካልኣይ ግዜ እቲ ንጉስ ንባሮት ሕልሙ ይንገረና ንሕና እውን ትርጉሙ ክንነግሮ ኢና ኢሎም መለስሉ እቲ ንጉስ ከዓ እቲ ነገር ከም ዝረሳዕኽዎ ስለ ዝርአኹም ግዜ ክትረኽቡ ትደልዩ ኣለኹም ዘለኹ ብርግጽ እፈልጥ ኣለኹ ነቲ ሕልሚ እንተ ዘይፍሊጥኩም ንግና ፍርድኹም ሓንቲ እያ ንስኻትኩም ግዜ ክሳዕ ዝሓልፍ ኣብ ቅድመይ ቃላት ሓሶት ምትላልን ክትዛርቡ ተሰማሚዕኹም ኣለኹም እምበኣር ስኸ ነቲ ሕልሚ ንጎርኒ ኣነ ከዓ ትርጉሙ ከም እትነግሩን እፈልጥ እየ ኢሉ መለሰሎም እቶም ከለዳውያን ከዓ ኣብ ቅድሚ ንጉስ ምንም እኳ ዓብይን ብርቱዕን እንተኾነ ንፈለጥን ጠቢባን ከለዳውያን ከም ዝበለ ነገር ዝጠየቀ የልቦን እሞ ነቲ ነገር ንጉስ ዘፍልጦ ሰብ ኣብ ምድሪ ኮቶ ኣይርከብን እዩ እቲ ንጉስ ዝደልዮ ነገር ዘሸግር እዩ እምበር እሞ መላእኽቲ እንተ ዘይኮይኖም ነዚ ኣብ ቅድሚ ንጉስ ክፈልጦ ዝኽእል የልቦን ምሕዳሮም ድማ ምስ ስጋ ዝለበሰ ኣይኮነን ኢሎም መለስሉ ስለዚ እቲ ንጉስ ኮሬ ኣዝዩ ድማ ተናደደ ንብዘሎ ጠቢባን ባቢሎን ከጥፍእዎም ኣዘዘ እቲ ፍርዲ ድማ መፀ ነቶም ጠቢባን ከዓ ክቐትልዎም ጀመሩ ንዳንኤል መሓዙን ክቐትልዎም ኢሎም ይደልይዎም ነበሩ ሽዑ ዳንኤል ንኣርዮክ ነቲ ንጠቢባን ባቢሎን ክቐትሎም ዝወፅእ ሓለቓ ዘብዐኛታት ንጉስ ብምኽርን በእምሮን መለሰሉ ንሱ ንኣርዮክ ናይ ንጉስ መኮንን እዚ ብርቱዕ ፍርዲ ካብ ንጉስ ስለምንታይ ወፀ ኢሉ መለሰሉ ኣርዮክ ድማ እቲ ነገር ንዳንኤል ኣፍለጦ ዳንኤል ከዓ ኣብ ንጉስ ኣትዩ እቲ ንትርጉም ክፈልጦስ ግዜ ክህቦ ንንጉስ ለመኖ ድሕሪ ዳንኤል ናብ ገዝኡ ከደ እሞ ንዳንኤል መሓዙን ምስቶም ዝተረፉ
ጠቢባን ባቢሎን ከይጠፍ ብዛዕባ እዚ ምስጢር እዚ ካብ ኣምላኽ ሰማይ ምሕረት ክልምኑስ ንሃናንያን ንሚሻልን ንኣዘርያን መሓዘቱ እቲ ነገር ኣፍለጦም እቲ ምስጢር ንዳንኤል ብራእይ ለይቲ ተገልጸሉ ዳንኤል ከዓ ንኣምላኽ ሰማይ ኣመስገኖ ዳንኤል ድማ ከምዚ ኢሉ ተዛረበ ጥበብን ስልጣን ናቱ እዩ እሞ ስም ኣምላኽ ንዘለዓለም ይባረኽ ካብ ዘለዓለም ንዘለዓለም ይባረኽ ንሱ ዘመናት ወርሓትን ይልውጥ ነገስታት ይስዕር ነገስታት ከኣይሸይም ነቶም ጠይባን ጥበብ ነቶም ኣስተውዓልቲ ከዓ ምስተውዓል ይህቦም ንሱ ዓሚቕ ሕቡእን ይገልጽ እቲ ኣብ ጸልማት ዘሎ ይፈልጥ ብርሃን እውን ምስኡ እዩ ዝነብር ወኣምላኽ ኣቦታተይ ነቲ ነገር ንጉስ ኣፍሊጥካና ኢኻ እሞ ጥበብን ሓይልን ስለ ዝሃብካኒ ሕጂ እውን እዚ ለመናካ ስለ ዝገበርካለይ እምስግነካን እውድሰካን ኣለኹ በሎ ሃሌሉያ ክንጽሊ ኢና ቅዱስን ዘላለማዊ ብሩኽን ዝኾንካ እግዚአብሔር ኣምላኽና ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ክብር ንበካ ኣለና እግዚአብሔር ኣምላኽ ነዚ ያው ቃልካ ግልሃልና ከነስተውዕሎ ድማ እግዚአብሔር ልቦና ሃበና በክርስቶስ ኢየሱስ ኣብ ህይወትና ድማ ይፍረ 30 60 100 ይፍረ እግዚአብሔር አቦ ሰሚዕና ጥራይ ክንከይ ዘይኾነስ እግዚአብሔር አቦ ነዝበልካና በመንፈስካ ረድኤት እግዚአብሔር ከነተግበሮ ድማ ኃይል ክትበና ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦ በጸሎትና ብዙሓት ከም ዝድሕኑ ተረዲና እግዚአብሔር ኣብ ቅድሜኻ ክንብርከኽ ኃይል ክትበና በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኩሉ ክብር ንስኻ ውሰዶ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ጎይታ ብርኽ የብልኩም ከፈሉ ሃሌሉያ አረስትና ጸሎት ጻድቅ በግብራ ብዙሕ ተስልጥ እያ አሜን አሜን እስክን ሓደ ጊዜ ከሓተኩሜ ኩላሃና ከየተንፈስና ንቁርብ ደቃይቕ እስክንጽናሕ ከምዚልና ንሕቶም እሞ ማዕር ክንደይ ክንጸንሕ ከም ንኽእል ንርአ እስኪ ሓደ ክልተ ነዊሕን ከይድ ኣይንኽእል ኢና ጸሎት ዘይብሉ ህይወት ክርስትና ድማ ልክዕ ነዚ እዩ ዝመስል ጸሎት ዘይብሉ ህይወት ክርስትና ንሕና ከም ኣመንቲ ካብ ዓለም እንፍለ ሓደ ምስ ኣምላኽ ኮኔክሽን ስለ ዘለና እዩ ርክብ ስለ ዘለና ስለዚ ናይ ሎም መዓልቲ ኣርእስቲ ዝገርመኩም ጸሎት ጻድቅ ብግብራ ብዙሕ እያ ተስልጥ ክብል ከለኹ እዞም መንእሰያት እዚኣቶም ዳንኤል እቶም ሰለስተ መሓዙቱን ካብ ኢየሩሳሌም ንቡከደነፆር ንጉስ ናይ ባቢሎን ማሪኹ ወስዶም ከሎ እንታይ ልዩ ብፅይዎም መጀመርያ መስተውዓልቲ ኣእምሮ ዘለዎም ንኣሽቱ መልክዖም ጽቡቕ ዝኾነ ካብ ደቂ ጨዋታት ኣምጽእ ምስ በሎ ናብታ ምድሪ ክመጽእ ከለዉ ናብ ባቢሎን ክመጽእ ከለዉ ሓደ ነገር ክቡር ነገር እዮም ሒዞም መጽኦም ናብታ ምድሪ ምርኮኛታት እዮም ተማሪኾም እዮም ኢየሩሳሌም ዓነያ ብዙሕ ሰብ ጠፊ እዩ ምሩኻት ኮይኖም ክኸዱ ከለዉ ግን ገለዓቢ ነገር ሒዞም ይኸዱ ነይሮም ንዓቶም ጥራይ ዘይኾነ ነታ ምድሪ ፈውሲ ዝኸውን ነገር ሒዞም ኣብ እግዚአብሔር እምነት ናይ ኣምላኽ ሒዞም ጸሎት ሒዞም ቅድስና ሒዞም እዮም ዝኸዱ ነይሮም እቶም ነዞም መንእሰያት እዚኣቶም ንሰለስተ ዓመት ቋንቋ ናይ ከለዳውያን ንኽመሃሩ ፍልጠት ክመሃሩ ጥበብ ንኽመሃሩ እግዚአብሔር መንገድታት ምስሃቦም ምስተውዓል ምስሃቦም እሱ ጥራይ ኣይኾነን ምግቢ ንጉስ እንከላይ ክበልዑ ይብለና ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ወይንን ክበልዑን እንከላይ ተፈቂድሎም ተሰርዓሎም ይብለና ዳንኤል ግን ካብቲ ምግቢ ንኸይበልዕ እንታይ ገበረን ሓለነ ይብለና ነቶም መሓዙት ድማ ነጊሩ ካብዚ ክንበልዕ ይብልናን ኢሉ ስለምንታይ ምግቢ ናይ ንጉስ ንጣዖታት ተሰወእ ስለ ዝኾነ ከርክሰና ዝብል እምነት ስለ ዝሓዙ ኣብ ስደት ከለዉ ንኣምላኽ ከገልግሉ ዝመፁ ሰባት እዮም ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ዳንኤል ሃናንያ ሚሻል ኣዛርያ እዚ ቅድሚ 605 ቅድሚ ጌታና ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ከባቢ 2700 ዓመት ዝገበረ ታሪኽ ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ሎሚ ግን ኣብ እግዚአብሔር ድማ ብጽድቅና ነፍሳት ከድሕን ብጸሎትና ሰባት ከድሕን ከም ዝኽእል ድማ እዚ ቃል ዝኽነግረና ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን እቶም መንእሰያት እምበር መጀመርያ እንታይ ኢልዎ ዳንኤል ግና በቲ ብልዒ ንጉስ በትስ መስተ ወይንን ከይረክስ ብልቡ ሓለነ ብግዲ ከይርክስዎ ድማ ነቲ ሓለቃ ስሉባት ለመኖ ይብለና ኣምላኽ ከዓ ንዳንኤል ኣብ ቅድሚ እቲ ሓለቃ ስሉባት ሞጎስ ሃቦ እንታይ ሂብዎ ጥረ ምረ ጥራይ ክበልዑ ምስ ለመኖም እንድሕር ዓቢሮም ተረኺቦም መቕፃዕቲ ስለ ዝረክብ ንሕና ሲ ክንበልዕ ኣይንኽእል ኢና ግን ብጥረ ፈትነና ምስ በሎስ እግዚአብሔር ግን
قبل على دانيال تم سلست عروقتن تاجرو مقوس سلت هابه اتحلق عدم فتون بحراي بلوم يبلنا له قويتا يبارك شعو دانيال حدا 10 شعاته أملاك أنا زم 4 من السيات زياتن فلتاتن بقولو مصحفتن طببن كم زسوع لهابم دانيال دما كل رأين حلم يستوعب النبره زاب دانيال زلاو هبتيا نجرات كتلوط مالتي يسوع قويتاي سلازي قدامي خريو دلنا زابير نبغى نطرنتو نقص ناي بابيلون بحلمي تزاربو دقاس ليت كلو كدقسون اي كالن يبلنا له انتي سلاز حلمه حاد نجر حليمو كنت حلمكن مذكر ابيوه زابير بحلمي يزارب ابيو بمخلهنا نوص 33 10 4 املاك حسا يبلنا ابز سكريم توصل يصبو نيروتي تقصات سمي خلو دكال تقوين if that possible okay املاك حسا كنت ساع يزارب سبقنا ايقلبنيو بحلمي بناي ليت راي نسب كبدك اس مسودقو اب عراتو مستغمسسه يبلنا እግዚአብሔር بمنتاي يزارب بحلمي يزارب براي يزارب بغدو يزارب بدق خاغير خزارب خيلو بسبات غير خزارب كاي خيلي مالتي ابزغن نزو نغوسي بحلمي يزاربو الله اتحلمي كن تاي بلنا رسعيو بلوم እግዚአብሔር بحلمي امصحف قدس انتحرينا بكل غزي اب حدش يكون ابولي بحلمي يزار نيسيف دما نتقول انا بغبص خوص بحلمي تغلصولي يبلنا قال املا نتم طبيبان زمصو دما ناي غويتا ناي كريستوس مولاد كرينا بيتلهم زمصو دما ناب هيرودس غصم كخيد بحلمي تزاربوم يبلنا نلابان دما تاي يبلنا يعقوب ددحريو يخصعب كله እግዚአብሔር እንታይ ከም ዝበሎ ቃል አምላክ بحلمي እንታይ ከም ዝበሎ ይነግረና እግዚአብሔር ድማ ንላባን ከይትትንክፎ ጽቡቅ ኮነ ኹፉ ከይትዛረቦ ተጠንቀቅ ቦሎ ይብለና ኢየሱስ ጎይታይ አሜን ስለዚህ እግዚአብሔር بحلمي ገሩ ነዚ ንጉስ ይዛረቦ አሎ ነቲ ሕልሚ ነቲ ዝሓለሙ ሕልሚ ዝር ዝፈትሕ ግን ንመን ፀዊዑ ካላይ ነጥቢ حلم نحلم كلنا نبينا نخيد تنقص حلم ننغرو نمن صوعه اب دانيال كل تخلت شعو تنقص نفلتن طبيبانن طنقولتن كلراويان ننقص حلمو كنغرو إلو كصوعوم عززه نساتهم كا مصو اب قمه تنقصون قومو يبلنا او نقص حلم خان غرنا مسولوت حلم رسعيه امو حلم زرابس ام مدري فطر زبلخ نغرك كايخلني امالخت تاريخ نفسي سب زبلخ نغرك كايخلني እና ቦሊ ይምልስሉ እሱ ግን ማን ይጻውዒኑ ጠንቆልትን ናአስማተኛታትን ሕልም ክንሐልም ከለና ዘይተፈትሐ ነገር አብ ህይወትና ክመጽ ከሎን መንና ናሐትት እዚ እንዳጎይኹም በበይ ናፍት ነጥበይ ምእንቲ ኸይድ ኣብሳል እቲ ንጉስ ኮሬ አዚር ማ ተናደደ ንኸጥፍዎም ድማ አዘዘ እቲ ሕልሚ አይንፈልጦና መስሉ ቀልጢፉ ተሰባይ እንታይ ኢሉ ክስየፉ ቤትኩንማ ቤት ጉሓፍ ክኸውን በሎም ይብለና ስለዚህ ቁጣዓ ኣብ ልዕሊኦም ወፂኡ ሞት ኣብ ልዕሊኦም ተኣውጁ እትፍርዲ ድማ ወፀ ነቶም ጠቢባን ክቀትልዎም ጀመሩ ንዳንኤልን ንመሓዙን ክቀትልዎም ኢሎም ይደልይዎም ነበሩ ኣብ ራብዓይ ነጥቢ ሒዘ የደለኹ ዳንኤል ድማ ግዜ ሃበኒ በለ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ዳንኤል እዚ ቁጣዓ እዚ ናይ ንጉስ ምስ መጸብ ልዕልት ህዝቢ ነቲ አርዮክ ዝበሃል ሓለቃ ዘብዕኛታት እንታይ ልዎ ግዜ ሃበኒ ግዜና እንታይ ንጥቀመሉ ለና እግዚአብሔር ዝሃበና ግዜ ሃበኒ ንምንታይ ሃበኒ ዝብሎ ዘሎ ኣብ ሕልፍኝ ምን ተኻቱ ኣብ ሕቦታ ኮይን ክጽልምን ስለ ህዝቡ ስለቲ ንጉስ ስለቲ ምስጢር ክግለጸሉ ኢሉ ግዜ ሃበኒ ከም ዝበሎ ቃል አምላክ ይነግረና ዳንኤል ከዓ نام نقص آتيه الترجم كفلطس جزية كبو نخل نتن نقص لما نو جزية حبني حواتي إذ جزية جنعنا توهي بنالو آمين يسوع قوي تاي الرأي إسكمت حف كرس جنسلنا بلمو أبي فسان حمشت عصرت حمشته قال إخزابير تايب لنا إسكي እንታይ ዳደ ይሰምዕ ደለኹ መጽሐፍ ትገንጸል ከሎ
እምባስ ቅንያቱ ክፉ እዩሞ ግዜ ዓዲኩም እንታይ ብለና ከም ለባማት እምበር ከም ዓያሱ ዘይኮነ ከመይ ብጥንቃቐ ከም ትመላለሱ ፍለጡ ግዜ ዓዲኩም ዳንኤል ታይ ዝብሎ ዘሎ ነቲ ከጥፍ ወፂ ዘሎ ምጥፋእ ተጀሚሩ ኦልሬዲ እንታይ ብላለ ግዜ ሃበኒ ንዓና ድማ እግዚአብሔር ግዜ ይብና ኣሎ ስለ ህዝብና ክንጽሊ ስለ ቤተሰብናን ሕዋትናን ዓሌትናን ክንጽሊ እግዚአብሔር ዝሃበና ግዜ ሕጂ እዩ ስለዚ ግዜ ዓዲኩም ከም ለባማት ይብለና ኣሎ ኣብ ቆሎሴ 4:5 ግዜ እናዓደኩም ምስቶም ኣብ መወፃኢ ዘሎ ብጥበብ ተመላለሱ ይብለና ግዜ እናዓደኩም ሲ ምስቶም ኣብ ወፃኢ ዘሎ ብጥበብ ተመላለሱ ሱጥራ ይኾነን ኣብ ገላትያ 6 እምበኣርሲ ግዜ ኮለና ንኹሉ ሰብ መናዳ ግን ነቶም ኣመንቲ ስድራ ቤት እንታይ ንግበር ሰናይ ንግበር ይብለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ በዓሉ ኣብ ዮሐንስ 9:4 ታይሉ መዓልቲ ኸላ ግብሪእቲ ኣቦይ መዓስ ግዜ ኸለኒ ግብሪቲ ኣቦይ ክገብር ዘይስራሓለን መዓልታት እንታይ ክገብራይን ክመፃየን ዘይጽልየለን ግዜ ዘይርከበለን መዓልታት ድማ እንታይ ክገብራይን ክመፃየን ይብላሎ እምበር ዳንኤል ጥበበኛ ሰብ ስለ ዝነበረ እንታይ ኢልዎ በጃኻ ግዜ ሃበንሞ ነቲ ምስጢር ድማ እንታይ ክገብረካ ክነግረካ ገና ከይጸለየ ከሎ ኣብ ቅድሚ ኣምላኽ ከመጽእ ከሎሲ እግዚአብሔር መልሲ ከም ዝቦ ምስትውዓልን ጥበብን ሕልምን ራእይን ክርኢ ስለ ዝሃቦ እንታይ መልሲ ከም ዝቦ ተረዲኡ ግዜ በጃኻ ሃበኒ ኢልዎ እቲ መቕተልቲ ተጀሚሩ እዩ ሞት ጀሚሩ እዩ ክቐትሉ ጀሚሮም እዮም ናብኦም ይደልይዎም እዮም ዘለዉ ነቶም 4 ካብ ይሁዳ ዝመፁ ብሩኻት ድማ እንታይ ግበሩ ክቕተሉ ይደልዮም ዘለዉ ዳንኤል ግን ግዜ ሃበኒ ኢልዎ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ተዋሃበና ግዜ እንጠቀመሉ ይዝብለና ደሎ መንፈስ ኣምላኽ ግዜ ከለካ ግዜ ይጸበ ጽባሕ ክጽልይ ኣይትበል ጽባሕ ኔክስት ይር ጾም ጸሎትን ክጅምር ኣይትበል ዝመጽለሎ ወርሒ ጾም ጸሎትን ክጅምር ኣይትበል ሕጂ ግዜ ከለካ ግዜኻ ተጠቀም ይብለካ ኣሎ መንፈስ ኣምላኽ ኣሜን ኢየሱስ ጎይታ እዩ እሞ ክትባረኻ ባይብልን ስኢልካ ንኺድ ኢየሱስ ጎይታ ኣሜን ኣለኹም ደምሳይ ይርዳእና ኣሎ እዚ ንምሃሮ ዘለና ሕጂ ካብ ዝዕለዝ ጀሚርናስ ከም ዳንኤል ግዜና ክንጥቀመሉ እግዚአብሔር ይሓተና ኣሎ ሽዑ ምድሓን ክንከውል ክንርኢና ጎይታ ይባረኽ ኣብቲ እቲ ቀንዲ ኣርእስተይ መጽእ ማለት እዩ ተሓምሻይ ካብ ኣምላኽ ሰማይ ምሕረት ክልምኑ ክጽልዩ ድማ ነገሮም ንርእሱ ተዳልዩስ ነቶም ዕሩኽቱ ዝገርመኩም እዚ ነገር እዚ ምናልባት ሓደ መዓልቲ ወሲድሎም ክኸውን ይኽእል እዩ መጽሓፍ ቅዱስ ኣይነግረናኒ ሰለስተ መዓልቲ ወሲዱ ክኸውን ይኽእል እዩ ሰሙን ካብቲ ኣውዲ ተረዲእኻ ግን ሓፅር ግዜ ከም ዝኾነ ነቶም መሓዘቱ ነጊሮም ጥፋኣት መጺሎ ንድለለና ክንቅተል እሞ ንዑ ናብ ኣምላኽ ሰማይ ንጸሊ ከም ዝበሎም ካብ መጀመርያ ዝገባ ነዚ ምስ ሰምዐ ድማ ዳንኤል ናብ ገዝኡ ኸደ ይብለና ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ኢሳያስ 26 ኣውፅለይ ብርኽቲ ኣብ ኢሳያስ 26 ፓስተር አንብበለይ ዋላ 26 እንታይ ይብለና ቃል ኣምላኽ 21 ሶሪ ኢሳያስ 26 21 ወጥያ دحين كم بقى رخيبي هالو 20 شدشتن 20 حالا ها ها أمين يسوع قويتاي دانيال تايلو مجمريا تنيوس مسمع طبيبان أبابيلون زلوا يقتلوا ساتون ما يدلوا يمسكونه سنتايجرو نبيتو كده معصو عصوه أما تيوس شدشته ما تايب لنا قلام لخرئي وان تايب لنا لك نسخة خص اللي خلقها نبيت كها أتو معصو خادمة نتايجبر عصو مستعب سماي زريك هذول أملاك سنتاي تزرارب إزبلنا هذول يسوع قويتاي بار
دانيال تنمجمر أكشن زجبره نابجوز خيرو نمحازوتو صليو محرات كترابو ختملو تخبز موزي نظام ناي تفضلوا أنقلتن أسمعتني هاتن ناي بابلون دم مدحان كون منتي صليو بلهم يسوع قويتاي آمين أبقداماي تسولون كحمشته عصر شوعته كيباتوكم تجبروا صليو كيباتوكم بزي مقرات كنصلي خمس جبانا كي قابتنا أبلوكاس عصر شو من تحرر ما كي قابتكم صليو لنا بتحسبيت مبلت كير مثالي بناني رمالتي كنصلي خمس لنا صلاة صادق بعامة بجبراس تتكبر بوزح إياه تسلط مدحان حزبنا هنكون تقينا كنصلي خنبرك كلنا إكزابير سمعنا مالتي رأيوا نتقول قلتنا أسمعتني هاتن يوم تصلي زلوا زمار بعد وجباز لك عصر شوات نامت تينيجرز أمدر وانا خير نمسي هاجر تشكيمهم كبر أملاخ قليل ما فتح مدري إتنقصي بزعبة أملاخ تصبك زارب جرمه سلازم نحن ما خنصل خلنا نجارات كم زلوات كان آمن يجبأنا يسوع قويتاي نايقول لنا محبر داوجته صولتات كن كافر يجبأنا مالتي يسوع قويتاي أب دانيال عسرت خلت دم أنت يبلنا على أملاخ مجلس دانيال أب كلنا معرف تاريخ من صلاي موقت خدينا سلهز بيس اللي أب معرف تشعت ترينا أب سالساي معرف أب همشاي معرف تلنا نمعلتي سلسة جزية خمس سلز نبرق على أملاخ ينقرنا مساقطي كفيتو نبي يرسالم زتمت مسكوت كفيتو سلسة معلتي ولا حقي قدف ناتبه له كله سجن تنبركيخو نأملاخ سماي يسأل خمس نبرق على أملاخ ينقرنا يسوع قويتاي مثلاي مالت أبي وتكام استنفاس مالتي إينا نبللنا أب دانيال عسرت قلته بلن دما دانيال كابتال بخا نم مستوعال زقنا خلا رئيس خاون أب كل ما أملاخ زتحت كلا قدامي تمعالتي جميرن قالاتك تتوينين اسكا عاويلكم تسمعين ولو قال كازن رجك زقبل أملاخ يبل كان عند حرد أب كل ما أملاخ قالات كاس كلن انتي تقرنين تسمعين نقول لك قالاتنا يسمعن اكزابير بزعبه حاوبها خصل خلا يسمعك انا حاوبها دحنت يمصالو فوسي يمصالو بزعبه عليك خصل خلا يسمعك عزابه مدرخه خصل خلا فوسي مصانتا مدري يسوس قويتاي ام مدرنا ز كل خلخلاخ ز كل وروق نسمعو زلنا ጨናታት ስለምንታይ ተልና ስለዚህ እንጽልይ ታይዳ ስለዚህ እንጽልይ ካብ ንጽልይ ኣብ ዩቲዩብ ንውዕሎ ይበዝሕ እግዚአብሔር ምሕረት ይግበረልና كلل كنبل نوعد انت تصلينا ግን ነገራት كل انت يخون يغير ኢየሱስ ጎይታይ ኣብ ሮሜ 10 بتسفات حقوسو بصبات عقسو ጸሎት ድማ ታይገበሩ እስከ ዓዊልኩም አዘውትሩ ወሉ ጸሎት ከነዘውትር ማለት ታይ ማለት እዩ መዓልታዊ እንጽል ከምዝ ግባአና ላይፍ ስታይልና ክኾን ከም ዘሎ ማለት እዩ ነገራት ክመጽ ከሎሲ ማዕጽ ሕጹ አቢልካስ እግዚአብሔር ታይ ዝኾን ዘሎ ነገራት ኣብ ህይወትና ይጣምና እንድናቱም ሰባት ጸልይኹም አይተለው ለውጥ ይመጽን ጸልይ ካረ ቪዛ ይተውሃብካ ረሳዓት ኮይና ኢና ነበር ቪዛ ክተኣቱ ከለኻ እስኪ ክትዘክራታ መዓልቲ ኩልኻ ኣብ ዝደለኻ ህዝብ ኣምላኽ ذكروها قدف أمان هون كام مصحف قدس فليد كاس دي أمان خوين كمان أملاخي دبلشوا أراجي لا فيزا نبت عدم سمعتها هيك حنت متجمر كاكن كاركتر كقير يجمر كل وقت يجمر إذا جاكان زيهم 4 جاكان زي أتم كن أمدري هودا أب يرسالم كله نجزابير أمالا لهم أب بابلون سأتو من ما يتلوت مبشوا وسيخو مدحان أحزاب زي فلت أملاخ سباس نجسات كي تروفسي بناتاتهم صولت بناتاتهم هيوت ممراخ استقبلوا الدولهم نأملاخ دانيال استنكف ويلو يخبرج أمين كم نزل تنقص أب كل تاريخ من كلهم تم نجسات دانيال بهيوت كله خندي نجسات ري مسيركم 4 نجسات ري 4 نجسات ن7 عمت علمي خندي 500 تاريخ هاي نقرنا نداينل نبي يرسالم كنا يتمرسن اسمع على زربابيلات يتمرسن وسوي تعرفوا أو ما يتي تم أصنعت زبلو مالتي أي نقرني جن كل جزء كلاي أفتح منقص خوينه بقى أبزمت منقصي أبزمت أمن ده تتحفه صحف مني دبل من ترجمه دانيال نقص أسقع زقرمو ترجمي 5 لو نفع 5 لو تودنو قص ودنو خنا صرت عفلتن سبيت مسيا أبزن ده اللي كان منفس أبان خصوصا كل نجار زفلت أبو زمان أبوها زترقم زنبر الجنا إلى تسعم سوا أي قال ملا شلمات كبا شلمات كان عاق قبر ريلوا
أنا جن كنقرأ كأي فوقيسكا رأيك ترغيب كأي خم منقص خان ما كذاب هير كبا خشري سويلوا نخالو بوانا حزب تواهي بايلو شو نشعو منقصو حديو إذا جبر دانيال سلامن تاين تيلنا كل جزء معصو يعصو نيرو آمين نتوقنهم دلس معصو عصو بلو آمين تكبر معصها عصو أبياكو حمش تعسر شو عتي إلياس كمان أزودكم سب إيو زنبرة زناب كي زنب كا صلت صلي مو ثلاثة عامتن شدش تورحن عمدري ها زناب أي زنبن سمايات يتعصوا مسفلس عطيوه دحر ثلاثة عامتن فرق عن دما يكفت مسفلس እግዚአብሔር ድማ ሚኤልያስ ንባሪኡ ሰሚዑ ከፊትዎ ምላሽ ሃብ እግዚአብሔር ምላሽ ሃብ ምስበሎ ምላሽ ይቡ ካብ ሰማይ ሓውሰድነት መስዋዕቲ በሊዕዎ በሐቅ እግዚአብሔር ይልት ህዝብ ሙሉእ ዝነበረ በሐቅ እግዚአብሔር ይሉ ይሕዋተይ ጸሎትናስ በሐቅ እግዚአብሔር ይዘብል ክኸውን እግዚአብሔር ካባና ይጽበል ማለት ኢየሱስ ጎይታይ ናይ ጴንጤ ቸርች ብምንታይ ዝፍለጥ ነይሩ ቀደም ንድሕሪት 34 ዓመት ተመሊስካ ብጸሎት ሎሚ ግን እንድዒ ብምንታይና ንፍለጥ ዘለና እግዚአብሔር ምሕረት ይግበር ኮምፒቲሽን ኣብ ዓለም ከይድና በቃ ማዕረክ ምስ ዓለም ክንጎይ በቃ ጽባሕ እንታይ ከም ትኾን ቁጽይ ትብል ምድሪ ጽባሕ ትቁጽያ ዛ ምድሪ ኤኒ ታይም ነገራት ክልወጥ ኽእሊ ኮምፕሊትሊ ዲሓስብና ይኸውን ኽእሊ ትሪእዎ ኣለኹም ኣካይዳን ዓለም መራሕቲ ናይ ዓለም ከመይ ይኸዱ ኣለዉ ትሪእዎ ኣለኹም ናበይ ንዝምበላልና ሕጂ ኣብ ሕልፍኝኻ ሙቕ እግዚአብሔር ሰምዓሉ ሰማያት ክፉት ተለይ ጸኒሕካን ኣብ መከራ ክንኣትዩና ማዕረ ከምቶም ንኣምላኽ ዘይፈልጡ ክንሳቐ ናይ እግዚአብሔር ፈቃድ ኣይኾነና ኣምላኽ ከለካ ዘመርቲ ጥራይ ክንከውን የብልና ኣብ ህይወት ተኻፈልቲ ክንከውን ይግባአና ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ኢየሱስ ጎይታ እዩ ትንዝሙሮስ እንዳትሰስና ቃል ኣምላኽ ኢና ንሰምዕ ዘለና ነው ቃል ኣምላኽ ክልወጠና ሎሚ እግዚአብሔር ታይብለን ማዕጾ ካዕጾ መጸሊ ለካሎ ካብዛ ሕጂ እዚኣ ሓሊንካ ክጽልየ እንድሕር ደይትብል ኣለኻ ኮንካ ጸገም ኣለና ዓብ ፈውሲ ይደልየና ማለት ክንጽሊ ይግባአና እዩ ዘይድሓኑ ቤተሰብካ ዘይድሓኑ ዓልየትካ መዓት ከለዉ በቃ ካብ ዓዲ ወይ ኒውስ ክመጻ ከሎ ክስተሓው ብኸመይ ትኽበሃል ከሎስ ጎይታ ከይፈለጠ እንድሕር ሞት ኣሎ ኮይኑ ተሓታታይ ጽባሕ ንስኻ ኢኻ ንዓና ይድሓተና እግዚአብሔር እንታይ ትገብር ነርካ ትሕርንኽ ነርካ ስኻ ብለና ኢየሱስ ይርዳአና أنت آمين بولو أب قدامي بيتروس 4 7 جناخه موداته كله نجار قريبو شو خنتايلو سلازي رؤسهم قتو فرينو حاس كم يدلو هذا قبر دلو بيت أملاك سما لا لسالو لو تأبي هو تير الذي الكاسني تايجبر رؤس خان تايجبر قتا شو خنتايلو صلوت دما نصلوت ما نقحو تبلنا قداها مودعتا كل ነገር قريب ስለዚህ ርሱም ግቱ ንጸሎት ድማ ንቁሕ ዘንቀሕ መንፈስ አምላኽ አለና ሕዋቴ እንተ ለሚና አንቀሐኒ ክጽልይ ደሊ ትቆንዶ ሓደ ሓውስ ካብ ካናዳ ደውይልለይሲ አንታ ገርመካ ይብለኒ ሓደ መንእሰይ መጺና ደሎ ይብለኒ 15 ساعات معلتي يصلي أنت الله لي نبانة ودي ربعي خابتناتو قبني بجخا تصلي لي بجخا 15 ساعات حدا معلتي لنس أجاش مسيومس صلوتو تواريصا غاشا سلازموصو أبدغسي قرخ له نتماكينا ولعو بنزينا فول مليئوا سقعتها بنزينا تودق تطوس قاعد تبل تصلي أبدأ كوين من السي ودع إسران كلام من عمد كوي قولوا كم كلهم سب أنا بقى أيفولتني قصو إذا حاول نجرني نجركم دلهم كنت بقى نعسين هديتي كده أتاك زابير نعسرت حمشت عمد بمنبه عسرت حمشت أجزين دام باه أنا هكذا صلت كجمر كل خوي قال أملاك تمرو እግዚአብሔር ይርዳና ካብዚ ይውጻና እግዚአብሔር ሐቅ ነው ዘርብ ደልኹ ወሐቅ خبابولني حجزي مو اس اواج ጸሎት አይደን አነ ሕጂ
تمثل الله وحن سلسم على صوم صورة نحصل كلكم كنت موت يقبأكم يقبأنا نمبر أب إمرجنسي مالت كوي سميت كاسن إمرجنسي توزن ديها سجوا حامي مسلم إمرجنسي توزن ديها لك أب إمرجنسي إنا كون لنا مالت كوي سلذي حج كمان هذا باسر وصي استقبل ثانيهم زمان زلوا صومون صلاتن نوجينا زلنا هايلو عند حراب صومون صلاتن زي منم يد زي بالكا منم كم تجبره كمان ترسع تخونك وا إذا حمامي قال تقبر لك قال نقبر سلنا مالتي حراي عمي بحكمنا بعبيت قال ماله دحان انتم حساب كاطرايقن ولا صوم صلاتن بقى إلكا قرص بالكا ولا قريس كدحان بصولت كنت تحبر كلها مست كونكشن تقبر على خمالتي اتلي سامع غاس تفتن على كومبليتلي كده تذكرون تخون كاغن وا از سامثين رونغ قالت اقمي بقى املاك كردانا لوم يزاربنا زلو بزمن اسيات غيرو انتايو بصلوتهم سنتا غيرهم مدحان غيرهم نمن نطنقلتن نفلاطون اسماتኛታትን ባቢሎን ዝነበሩ እዮም ታገረሞም አድሕኖሞም እትሞት ስንታ ኮይኑ ጠጠው ኢሉ ኢየሱስ ጎይታይ ልክዕና ድማ በህዝብና ጠጠው ክብል አባና ድማ ድኻም ጠጠው ክብል ድሕርዛ ኮይኑ ማዕጾና ክንዓጹ ይግባአና ይብለና ዘለቃለ አምላክ ማዕጾ ዓጾ ነቱ ብሕቡ ሰምዓካ አምላክ ድማ ተዛረብ ሽዕል ማ ብጉድና ታገብረካይ ክሕሰካይ ቃል አምላክ እንዲዚ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ዳንኤል ናብጎዙ ኸደ ነቶም ማሐዙትን ማን ታይቦሎም ይብለና አሎ ጥፋት መጻለሞ ነፍሶም ከተድሕኑ ጸልዩ መስወለም ጸልዮም እግዚአብሔር ድማ ሽዑንታይ መልስ ምጽዩ አሜን መልስ ዝብ ምጸለይ እግዚአብሔር ድማ መልሲ ሚስጥሩ እንታይ ገረ ገለጽ ንዳንኤል ታይልዎ በቃ ግልጽ እትሰብአይ ሕልሙ ረሲዕዎ እዩ መልስ ድማ ክረክብ አይኽእል ስለ ዝረስዖ ንዳንኤል ግን ቶም ጠንቆልቲ ቶም አስማተኛታት ታይሎሞ ንሕልም ኻሲ ነዚ ሓሊምካ ዘለኻ ዝፈልጥ ፍጡር ኣብዛ ምድር እዚኣ የለን ኢሎሞ ግን ጌጋታት ነይሮም ዳንኤል ዝበሃል መንእሰይ ኮፍ ኢሉ ኣሎ ፍቲ ቤተ መንግስቲ ኢየሱስ ጎይታይ ስለዚ እቲ ሕልሚ ድማ ንዳንኤል ተገልጸሉ እንታይ ልሽዑ ሽዑት ምስጢር ዳንኤል ብራእይ ለይቲ ተገልጸሉ ዳንኤል ካ ናቕል ምላኽ ሰማይ ኣመስገነ አሞጽ 3:7 ክነግረና ከሎ እግዚአብሔር አምላክሲ ምስጢር ንባሮቱ ነቢያቱ ከገለጸለም ገለኳ አይገብርኒ ንነቢያቱ ገለ ነገር ከነገር እግዚአብሔር አብዛ ምድር እዚያ ሓንቲ ነገር አይገብርኒ ማሕበር አምላክ እምባር ምስጢር አምላክ ክትገልጽ አብዛ ምድር ዝደላ ማለት እዩ ንማሕበር አምላክ ይዛረባ እግዚአብሔር ነተማዋ ዘሎ ነቢያትን ሐዋርያትን ይዛረብ ሽዑስ ንዓለም ማሳቶም ይዛረቡ ማለት እዩ ስለዚ ምስጢሩ ብስውር አይገብርን ከይተዛረበ ይብለና ኣሎ ሃሌሉያ ኣብ መዝሙር 25:14 ምስጢር እግዚአብሔር ነቶም ዝፈርዎ እዩ ንሱን ኪዳኑ ከፍልጦም እዩ ይብለና ተሻዋዕና መጨረሻ ሽዑ ዳንኤል ንኣምላኽ ሰማይ እንታይ ገበረ ኣመስገነ ጸሊና እግዚአብሔር ለውጥ ምሰምጻልና ነመስግንዶ ናይ ዳንኤል ግን ዘገርም እዩ እንታይ ልመሲልኩም ሽዑት ምስጢር ዳንኤል ብራእይ ለይቲ ተገልጸሉ ዳንኤል ከኣና ኣምላኽ ሰማይ ኣመስገኖ እንታይ ኢሉ ዳንኤል ድማ ከምዚሉ ተዛረበ ጥበብን ስልጣንና ተካይሞ ስም አምላክ ካብ ንዘላለም ይባረክ ንሱ ዘመናካን ሕጁን መስግነካ ኣለሁ እናበለን እግዚአብሔር ኩድሶ ከሎ ንርኢ ሃናብ ቀዳማይ ሳሙኤል 2 ድሕዳሪና ጾለታም ሰፍሰሰት ኣብ ቅድሚ ኤሊ እግዚአብሔር ድማ ሳሙኤል ምስሃባ ድማ እንታይላ ጸልያ ሃና ድማ ከምዚላ ጸለየት ይብለና ልበይ በእግዚአብሔር ሕጎስ ኣሎ ቀርነይ በእግዚአብሔር ካ ክብ ይብላሎ መድሓንካ ተሓጉሰ የሞ አፈይ ናብ ጸላእተይ ሃ ኢሉ ኣሎ ብጀካ ኻሊ የልቦን እሞ ከም እግዚአብሔር ዝበለ ቅዱስ የልቦን ከም አምላክ ዝበለ ከውሕ ድማ የለን እንዳበለት ንእግዚአብሔር በመዝሙር ክዝምሮ ኮላ ንሕና ድማ እግዚአብሔር ምስጢር ምስገለጸልና እግዚአብሔር ክንመስግን ምጸለና መልስ ምስመጣና ኩሉ ሰዓት ምስጋን ድማ ቀዳሞት ክንከውን እግዚአብሔር ይደልየና ኣሎ ኢየሱስ ጎይታይ አሜን ዝሰምዕ አምላክ እዩ ዘለና ባር ጸሎት ጻድቅሲ بعقما بوزح بجبرة بوزح انتهيتها تسلط إياه لومي إجابير زاربنا زلوا أبكر ما أملاخ بصلوت كنقرب بقلنا بمحبر بصلوت كنقرب إجابير ما منفس قد ما حيل خبرنا
ኢና ንጽልና ኩላና ካብ ዘለና ክንትስኢና ጎይታ ይባረክ ሃሌሉያ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ኣብ ውሽጠይ ዘሎ ኩሉውን ንቅዱስ ስሙ ይባርኽ አሜን ሃሌሉያ ክንጽሊና እግዚአብሔር ዘበርታዕ ኃይል ክበና ምእንቲ ስኩላና ተፈል ቁርብ ደቃይቅ ብዙሕ ይሕዘኩምኒ ናይ ጸሎት ህይወትና እናሐሰብና ናይ ቃል አምላኽ ምንባብና ጊዜ እናሐሰብና ንእግዚአብሔር ንህቦ ጊዜ እናሐሰብና ክንምንታይና ኣብቲ 24 ሰዓት ንእግዚአብሔር ክንደይ ጊዜ ኢና ንቦ እግዚአብሔር አቦ ካባኻ ዝስወር ነገር የለን ስንፈትና ሕምቀትና እግዚአብሔር ትኺትናን ስንፍናናን ኩሉ ሒዝና ኣብ ቅድሚኻ ንቐርብ ኣለና ረድኤት ካባኻ ይዝመጽእ እግዚአብሔር አቦ ሓደ ሰብ እኳ ኣብዚ ኣነ ከምዚኣ ዝብል የለን ንኽንጽሊ ኃይል ትበና መንፈስ ቅዱስ እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ኃይል ክትበና ታብ ዳንኤል ዝነበረ أما حظوظ زنبرة مستوعل إجزابير أبانا خفسس بزرف دز إجزابير كترد أنا نرسنا حليف ناس نهزبنا نسأل لسبات كوينا نركب نرسنا حليف ناس إجزابير أبو نبي سبنا نحواتنا نعليتنا إجزابير نسأل لسبات كوينا نركب نرسنا حليفنا نمحظوظنا مسانا الصرح اليوم قربابتنا عرقتنا إجزابير أبو يبزا مدرزلو ህዝብና እግዚአብሔር አቦ ንጽል ሰባት ኮይና ንርከብ እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ ክትረዳና ንጽል ያለና ዘበርታ ኃይል ባኻ ይዘለሞ እግዚአብሔር አቦ ጎይታ ንስኻኳ ለይቲ ናብክረን እንዳኸድካ ጽል ከም ዝነበርካ ቀትር ድማ ትምህር ከም ዝነበርካ ቃልካ ንርና እዩ ባህርኻ ክንለብስ ንደልለና ባህርኻ ልብሰን እስክንበሉ ይሕዋተይ ባህርኻ ልብሰኒ እግዚአብሔር አቦ ናትካ ባህሪ برابر حيلي أبغى يزلو زنك حيلي خم منفس زروابيلن منفس إياسون زنك حيو منفسنا دم إجزابير كتنكحو لومي إجزابير أبو زم 4 من ساعات نمدحان نبوزحات زغنو نحنا دم نمدحان بوزحات كنكون من إجزابير بكريستوس لبونا اختبنا أبيتنا أصينا معصوخنا عصو ممسخا نزارب حيلي اختبنا بكريستوس يسوع نصلي بقويتا بيسوع كريستوس أي بحيلن أي بخلتن أنت إذا أب منفسي تبهيلكم تصحفه أنت عبخرن مني خاب كن زروابيل دما قول كتكوني خا تبهيل تصحفي أمك زابير نخين نتصلي كرن زخون الناس زبل كله كابنا خلعل بكريستوس يسوع نتصلي علينا بقويتا بيسوع كريستوس سمنا تمتصلي حواد دما زابير أحد زابير ككملشكا حيل اختبهم بقيتا بيسوع كريستوس سم زابير سلم حبرنا كنصلي خلنا زابير كسمعنا እግዚአብሔር ስለ ምድርናን ሀገርናን ክንጽል خلنا ስኻኽ ሰምዓና ስለ ጎረባብትና ክንጽል خلنا እግዚአብሔር አቦ ስኻኽ ሰምዓና ስለ ምሳና ሰርሑ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ክንጽል خلنا ንስኻ ክትሰምዓና በኢየሱስ ክርስቶስ ስም ኩለን ቃላት ተሰሚዕኔን ከም ዝበለ ገብርኤል መልአክ መጽዩ ዳንኤል ከም ዝበሎ እግዚአብሔር ንዓና ድማ መንፈስካ ኹም ይበለና ኩለን ቃላትካ تسمعينين كلن قالاتكي تسمعينين كلن قالاتكم تسمعينين كتب لنا بكريستوس يسوع حج محداس كون نصلي علينا بجيتها بيسوع كريستوس سم እግዚአብሔር አቦይ ንኸይ ንጽልይ ዝጻባ ዘበለ ኩሉ ኃይል ጻልማት ዝተአስረ ይሁን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦይ ኃይል ጻልማት ንሰብራለና አባየራት ኮይን ዝዋጋ ናይ ጻልማት ጉልበት በክርስቶስ ኢየሱስ ስልጣን ይወጋ እግዚአብሔር አቦይ بكريستوس يسوع كم تنسخاز بالكنا خوينا نركب بتفرالي ጸቅጥ መንፈስ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ተወጎ ንጽል ያለና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ኃይልትም ንስኻይ ኻሞ አበርታዓኒ አነ ድማ خبرت ተባሂሉ ተጻሒፍ እሞ እግዚአብሔር ከተበርታዓና ንጽል ያለና ኩሉ خبر ንስኻው ሰዶ ኩሉ አምልኾ ድማ ንስኻው ሰዶ እግዚአብሔር አቦ በደም ካድማ ሸፍን ተባረክ በኢየሱስ ክርስቶስ አሜን ويتا يبارك
ክብርን እግዚአብሔር ይሁን እዋናው ዝኾነ መልእኽቲዩ እግዚአብሔር ተዛሪብና ዘሎ እዚ ናይ መወዳእታ ዘመን ብዘረባ ኣይሕለፍን እዩ الزمن زحلف بصلوتي أفكار الأملاك كنقرأنا خلتنا يمود داتا جزي انتاي مقانو أما تيوس معرف عسرنا 4 أما ركوس معرف 10 سلستنا جيرنا له تنا يمود داتا جزي انتاي كم زخون سبب خم زخون وجن ورا وجن كم زخون من كتكات مدر خم زخون تميت كم زخون سدت كم زخون مستزاربه اتمتن كقطع ذهبو أما ركوس معرف 10 سلسة تقصي إسران تقصى لسان كلتن بزعباتها مع التتيان تسعت تتيان جنا أبود أمبر ملاخت سماي كونه ودقنا حدقوا زفلت أيل بون مسبلة تجزيه ما اسمه خانو أيت فلت وان يخممو تتنقون نقحون تسأليون مليسو كمثل كله كم زجاش سبيو بيتو حد كله نبارته سلطان هابوم ننفس وكف كعيو نحلا ودقون كنكح عززو اتبع البيت ما أس كم زمتس أيتفلتون يخممو ويمشت ويفرق ليتي ويدرهنوكو ويكأنوكو بدنجت متيو دك إسكم كي رخبكم سلازي نقحو نقحو الزين آخاتكم زبلكم زلخون كل بللخو ويتنا يسوسي نقحو إذا زمان زي تسجر بمنكحي تا منكح تبل نسألوت يعتملكت تسأليو كتسجروا تسأليو كتديبو كتورسو تسأليو كتحالفو تسأليو إذا ما عبل كتحالفو تسأليو بزربا يحلفنيو بأخي با يحلفنيو بزن يحلفنيو قال قويتا يبليو تسأليو بصلوت يزحلف بصلوت طبب يركب بصلوت ጸጋ يركب بصلوت حيل يركب بصلوت مستوعال يركب بصلوت مس እግዚአብሔር نراخب زسمع ጸሎት ክንጽልኻ ሰለስተ ነገር የድልየና زسمع ጸሎት ኩሉ ጸሎት እግዚአብሔር ሰምሑ ማለት አይኮነን መጀመሪያ ሴንሲሪቲ ናይ ልብ ይደል ቅንዕና ይደል ካለ ከእግዚአብሔር ዝበል በጎይታና ኢየሱስ ዝተዛረበና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 15 ኣሎ ቅድም አባይ ጽበቁ ይሉ አባይ ጽንዑ ቅድም አባይ ልገቡ ቅድም دحرك قالي تملو قالي مستملاكم بسالساي درجه تدلي وتلم من ما يخون لكم ابو مطبع مجمريا مسوت تلاله طبقو مسغويتا كالاي درجه قالوا ملا سالساي درجه خم فقادو تلم من ما يخون لك ترزر سنا خنمرمر كلنا حج خنصلي خنحسب كلنا كنعنا هليونا اب قدم እግዚአብሔር كنصلي خنحسب كلنا قدم مسو حبرت كلونا له مسو خنطبق አለውና ድሕሪው ቃላይ አባኻትኩም እንተ ሓደረት ደሊዎ ዘበለት ልምኑሞ ይሆነልኩም ዝበለ ቃሉ መሊኡ ሓዲሩካ ዘሎ ቃሉ መሊኡ እንተ ሓዲሩካ ትልምኖ ጸሎት ከም ፍቃዱ ስለ ዝኾነ እግዚአብሔር ይምልሶ እዩ مسوق إلى جبكا خم تجنفر أبكون تزلجب مسوق إلى جبكا قالوا غي حدرك أنت لمن كاس كم فقادوا ختل من يتخلني مسوق تلجب قالوا مليو يا حدرك خم فقادوا تلمن سمعت خفت نايك زيابي هير نجار تركب فقادوا فليت كاتل من مون يتصورت كامل ستركب زبروخات زيابي رزار بنالو نبصلوت يسوعنا أب حلفني خناتو يدلينا كسو خندلي يدلينا له إذا عد زخبيت ناي زي مصلاي منفس ناي متزقت كتصلوت كتحسب كلها قچوچو زبل نغرا بيسوع كريستوس سم ناي قچوچو منفس نبصلوت كيتصمد زدفق زغلكل منفس يوجد حزبنا أملاك وخمت تنبرك يخون أبو እግዚአብሔር كتصلك خل ناي ጸሎትና የምህለላን መንፈስ እግዚአብሔር አበዝ በየፍስስ ክብርን እግዚአብሔር ይሁን
كم صباح جميرنا بصلوات كنصلينا كم دانيال 3 ساعة معلته تذلينا حنت معلتي كم تجزي أبيهر زبلنا تصوم صلوات نقبنا تصوم كنقبر كلنا قال يخم منالبات نايت عنا نجر كله خل مدهني توسدوا نجر كله سلز خل مس دكتوركم تميايتو تصوم لكم كل مدهنيتكم قديفكم كأب معت كيتاتو حدا راح بلوكم يدل سلزي نقولوا بطبب إنا نقبرهم تصومن صلواتن تصوم كتحسبوا خلكم نايب حق شو مقب خرأيكم يبزعينكم تعجز كم مقبن العلق زي أبيرن عخايز فتوكا هيوتي نسخايخا نجيراي نسخايخا إلنا نجزي أبير كندليو تصوم كنقبر كلنا هاتن نمقب زتفازنا برا جنزب كيبا بيلنا ندخا تامن قدسه صوم كتصوم كلها بتا صوم غزي خطف ازغبن عخا تحوعلن زحادركا ገንዘብ ባቢልካኻ ድኻንተሎ ንድኻ ክትቦ እግዚአብሔር በሆም ይሰሪዕዎ መጽሐፍ ቅዱስ ከነንብብ ከለና ክጾሙ ከለው እቲ ጾምዎ መዓልቲ ከጥፍእዎ ዝበሉ ገንዘብ ንድኻታት ክብዎ እግዚአብሔር አዚዝዎ ስለዚህ ንድኻታት ካንህበሉ ሰሙን ምዃኑ አይትረስዕዎ እግዚአብሔር ይባርክኩም حطيرنا የምስጋና ጸሎት ጸልይና አገልግሎትና ክንወዲና እግዚአብሔር አምላክና ኩሉ ክብርና አኻ ይኹን ንሐውና ዮሴፍ ማንና ንባርኾለና ብኡጌርካ ስለስተ ዛረብከና ኩሉ ክብርና አኻ ይኹን ወጎይታ ዝፈረሰ መሰውእታትና ንደቕ ኣብ ጸሎት ምለሰና ናይ ምህለላ መንፈስ ናይ ጸሎት መንፈስ እግዚአብሔር ለአኸልና ሰብ በኃይሉ አይበርትዕን እዩ ወእግዚአብሔር ብኽእለትን በኃይልን አይኮነን ይልካ ጸጋኻ ሃበና መንፈስካ ይደግፈና እንታይልና ከምንጽልይ አይንፈልጥን ኢና ተጻሒፍሎ እቲ መንፈስ ግና ብዘይንገርህ ታባና ሓጂሩ ይጽልየልና ይተባሂልኩም ዘሎ ወእግዚአብሔር መንፈስካ ምሳና ክኸውን መንፈስካ ባና ሓጂሩን ጸሎት ክመርሐና ብስም ኢየሱስ ንጽልይ ኣሎና መዓልታትና ሁሉ ብሩኽ ግበረልና እግዚአብሔር ዝመጽእ ዘሎ ሰሙን ኣብ ቅድሜና ዘሎ ሰሙን ብኽብርኻ ዝተመልአ ይኹን ናይ ሕቶና መልስ ንረኽበሉ ሰሙን ይኹን ቁጻርና ዝፍትሐሉ ሰሙን ይኹን ሕማምና ዝቕንጠጠሉ ሰሙን ይኹን ብፍሉይ ነገር ምሳኻ ንራኸበሉ ሰሙን ይኹን ኣፍና እግዚአብሔር ክንከፍት ከለና ወጎይታ ስምካ እናፀዋዕና ኣፍና ክንከፍት እግዚአብሔር ርድኣና ብፍሉይ መገዲ ተራኸበና እግዚአብሔር ኩሉ ዘመንና በኣኻ ብሩኽ ይኹን ወጎይታ ካብዚ ወዲና መገድና ክንከይት ከለና መገድና ንስኻ ሕለፎ ካብ ክፉእ ዘበለ ሰውረና ብሰላም ብድሓን ቤትና መለሰና ቤትና ኻ ቤት ሓጎስ ግበረልና ቤትና ቤት ጸሎት ግበሮ ቤት ኣምልኾን ስግደትን ግበሮ ኣብ ቤትና መንፈስካ መሊኡ ይሕደር እግዚአብሔር ኩሉ ክብርና ኣኻ ንበካ ምሳና ስለ ዘርፈድካ ተመስገን ብሽም ኢየሱስ ኣሜን ኣዳውና ልዕልና በረኸት ክንቅበል ኢና እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን መውጻእኩምን ምድቃስኩምን ምትንሳእኩምን ይሐሉ ኣብትኸድዎ ዘበለ ሁሉ መጎስ እግዚአብሔር ኣብ ገጽኩም ይኹን ክፉት ናይ በረኸት ሰማይ እግዚአብሔር ይሃብኩም እዚ በረኸት ዚ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕል ነፍሲ ወከፍኩም ወንብሮ ኣለኹ ተባረኹ مس بركاتكم كيدو أقول لنا ودينا هنا بقول اسم الساعة من حدكم سلام تبارك